دورو دٻو. ها. دورو معنيٰ ڳرو. ها. واه واه واه. نشن ٻيو آهي تو جنهن جي قيمت نه نٿي خواه ٻيو اٿس ته. هن ريزڪيء توکي ڇڏيو راڄ رهائي، مڇ چوپ واري مزي منجهائي. انبار هيرن جو تو منجهه آهي، پارس سان وڃي پاڻ گساء. پاڻ گساء ته خبر پوي نه. برهه جي بيلر باهه بدن ۾، عاشقن کي آ آڳ اندر ۾، من ۾ موتي چپ چپن ۾، انهي اکريء ۾ نه ان ڪماء پڇا ٿيندي عاشق رستو راهه ٻڌائن، عام جي ليکي راڳ ٿا ڳائن، عالم جاهل شاهه گدا کي جانڻ چند واعظ ٻڌاء پڇا ٿيندي. ظاهر عمر زيان، ظاهر عمر زيان اندر آهينو، فاذڪروني اذڪرڪم صفا ڪيو سينو، پنهنجو لڌئون پاڻ ۾ راول رنگينو، جانڻ چن چئي ڪينو ڪڍي ڇڏيو ڪوٽ مان. ظاهر عمر زيان اندر آبادي، وهي پئي وجود ۾ وحدت جي وادي، وريا ورق وصال جا شوقان ٿي شادي، مان نه ڪي مون آ هردي ۾ هادي، هر جا پسن حق کي خودي جن کاڌي، جانڻ چن چئي تادي نانگن ڪئي پنهنجي نفس سان. جانڻ جي نام تان صدقي مون کي ته موهي ڇڏيو اٿس. واه واه ان جا ته مون وٽ به سڄي محفل ٿي هلي ٿي ڏاڍا خوش ٿياسين. جيڪو سائين وارو ڪلام جانڻ سائين جو چئين. ته. مهاراج گهر کي ڪاٽ هنيو. ڪاٽ هنيو بس مون کي ماري ڇڏي بس. ڪٿي اسان جو. ها واه واه. دم اسم ڌارو ري ٻيو. نه نه مون الله جي گهر کي ڪاٽ هنيو. رجوڙ منجهان جي لال. ربو ڪيئن. ها کاٽ به مون کي پنهنجي پاڻ دسيائين، مون نه ڏوهه ڪيو، مون کي پاڻ بڇيائين، رنڀو کاٽ وارو، مون کي پاڻ آڇيائين، متان پوء ڪرين ارمان پيو، مون الله جي گهر کي آ کاٽ هنيو. گهٽ گهيڙ ڏسئين هلندو آء اڳي، ٽجوڙ پئي ٿئي کاٻي پاسي، ها سائين، تنهنجو ويري بيٺو ٿو وچ تي وڳي، تنهن تي توحيد جو مون آ وار ڪيو، مون الله جي گهر کي آ کاٽ هنيو. ڀاڳي چور کي چيو آ تون گهر ۾ گهڙي، جي تون عاشق آهين لاهه سانگو سري. آيو کڙ هتي آ هاڻي وڃ نه وري، جي عشق تنهنجي آهي تاب تيو، مون الله جي گهر کي آ کاٽ هنيو. ڀاڳي چور سڃاڻي مون کي وڌو آ چڙو، مان به ماليء تي آهيان مست کڙو، وڃي ونهن عقرب لاٿم ڪڙو، جانڻ چن انهيء محلات ويو. الله جي گهر ڪيا ڪانه. ها اسان جو فقير تي ايمان آ نه بس ها هر جا تي ڇوري ڪا ڳالهه ٿيندي پوء چوندا مڙي فقير ڀلائي ڪندو مان چي خبر ڪانه فقير ڪير آ خدا جو قسم مڙي ڪا ڳالهه مان مڙي فقير ڀلائي ڪندو خدا جو حضرت موسيٰ جي دعوت تي فقير ٿي آيو ڪا به ڳالهه ٿيندي پوء مڙي فقير کي پارت پر ماڻهو چوندا آهن ته فقير ڪو ڍيرائي ڇا چئون مڙي فقير کي پارت آ فقير جو بس وار خوش ڪندي روز رکيل.